سلام يا خويا صافي خاي كي دايره مرحبا بيك معاك زكريا. ابخي ما درت اون بوتيت اباريسيون في لا تيليفزيون بزاف سقسوني تاع اش هذاك ليفينمون شاسرا كيفاه وعلاه. دونك ديسيديت باش ندير اون فيديو نفهم فيها اكزاكتومون تاع اش داك ليفينمون. دونك هذاك ليفينمون سموه اوليب. اوليب سي انتربرونورشيب ليدرشيب ان انوفيتيف بروغرام. شايف هي لا بروميير فوا بدات في بالعباس في لا فان تاع لاني 2018. قال لك باللي راهم جايين وحدين يديروا فورماسيون تاع لونتربرونيا فيها 10 ايام. قلت له بازي ديت كونجي روحنا درنا ديك لا فورماسيون. دونك لا فورماسيون الاولى سي باسي 10 جور. جانا ان كوتش لي فور بزاف علمونا تو سكي ديزاين ثينكينغ تو سكي كرياسيون تاع بيزنس موديل كانفا اي تو سكي لا جينيراسيون ديدي تاع لي بيزنس. دونك ابري هذوك لي 10 جور درنا دي بيتش تعلمنا نبيتشيو. وهذه هي سيتي اون بيل اكسبيريونس. كانت صرات في الكامبوس افيك لي زيتيديون ساعه واحد كان يبوزي هكا لي زيدي لي بروبليم يلقوا هكا دي سوليسيون. دونك هذه هي ابري ما فتنا هذوك لي 10 جور. دونك درنا كوم اون بوتيت كومبيتيسيون لوكال. دونك داو فينا جو كخوا سيتي اون ديزان ديدي اون ديزان ديكيب. هذوك لي ديزان عاودنا دارونا دوطخ كوتشينغ مع دوطخ كوتش. زدنا بوفينينا لي زيدي تاعنا وعاود فوتنا ان كونكور ريجيونال. ابري لو ريجيونال 3 ايامات عاودنا دوطخ كوتشينغ. سيتي دي كوتشينغ افيك دي كونطابل دي ماركتور دي تقريبا في كاع لي كاتيجوري دي جوريست اي تو. دونك درنا عاود فوتنا ان دوزيام كونكور فيه لو بيتش تاع 3 مينوت وجاو سيليكسيوناو. Après une année, dans la finale, c'était le 30 janvier. C'est moi Elip Iward. Ça s'est passé sur 2 jours. Donc j'ai eu quelques investisseurs, quelques pointures comme boulot, des grands noms. Où ils ont été les jurys. J'ai beaucoup de potentiel, les jeunes. On va donner comme une idée à les 3 places, les classes le premier. باش تعرفوا لو بوتونسيال تاع ليكيب. هالو شونجمون دو بلان شونجمون دو امبيونس تما كان كاين الحس بزاف. ابري دي موا دو كوتشينغ انتونسيف ان بريزونسيال كوم اون لين تلاقينا في لوتيل لاماراز ووجدنا روحنا باش نديرو لي بيتش. دونك غادي من الاخر نحكي لكم على لي 3 بروميي لي كلاساو في لاجيري. الاول لا ستارت اب سموها نود. هي نود هذه ستارت اب مولاها متلمسان و الى كريي ان ديسبوزيتيف اللي يركب في لي فواتور وهو يعني كاين في لي فواتور دو لوكس. شاوا هو اخترعه دانكو جاي رخيص. دونك ان كو دو برودكسيون رخيص باش يقدر يبيعها رخيص ويكون ديسپونيبل كاع لي فواتور اللي شويه رخاص تاني. دونك هاد الديسبوزيتيف شي يدير يلصق في الباربريز ويسينياليك مين لو كوندكتور يكون يرقد. دونك فيه دي كابتور دي كاميرا من عينيك تغمض ولا راسك يبوجي هكا ولا قلع يزمر. دونك سي ان ديسبوزيتيف اللي شباب بزاف داروا ميم دي تيست اي تو ولقاو باللي الي فريمون افيكاس. دونك هذا كلاس 3 وديجا بدا في لو برودوي تاعه وبدا يبيع وراه عنده دي بارتنير وميم جو بونس دي انفستيسور. دونك برافو ليكيب تاع نوت. La deuxième start-up اللي كلاسات الدوزيام هذا لو كونكور ناسيونال تاع اوليب سموها سكاي جيت. هذا ثاني السيد جاي فينومان راك شايف غير صغير فلاج شوا يحصيلها شغل داروا لها كوتشينغ في ديجا غير في لو بيش تاعه تعرف بلي السيد راه تاكل على روحه. هذا شكليه. دونك الى كريي ان سيستيم ديكسبلوطاسيون اللي يقرا الويندوز يقرا لينكس ويقرا ماك ميز اوسي يقرا ثاني لي زابليكاسيون تاع اندرويد وتاع اي او اس. سموك اي حاجه سموها يقراها وما يطلعش لي فيروس وجاي سيكوريتير. فاش عجبتني في الدخله اش قال لهم في البيش تاعه قال لهم اللي قادي يكراكي لي السيستم تاعك عطيك 30 مليون دروك تاع سموك اللي تاكل على روحي. تحياتنا. المهم صافي بليزير عندها بروجي شباب وثاني هو قلع فيه لونسا فيه راه عندها ميم تشبون دي انفستيسور ولا بلاتفورم راهم بلونسي فيها غايه. دخلوا حوسوا عليها سموها سكاي جيت. لو بروجي نمبر 1 في لاجيري اللي كلاسا برومي لا ميور ستارت اب هي سمارت فارم. بون هذه سمارت فارم
دارت لها لا بريزونطاسيون اون سيغتان اسيا تحياتنا. سي اون جون في تري تالونتويوز تهضر غايه وباينه باللي بريزونطات شغل وجدت البروجي تاعها صافي بيان لونطون. تحصيلها عندها ان بيتش عجبني بزاف راك شايف شغل تهضر دو سيغتان فاصون تاع تفهم البروجي وتقنعك باللي بروجي شباب. لو بروجي سي كوا دونك عندها اخترعت ان كولي. هذا لو كولي شي يدير يركبوا في لي فاش بور ميزوري لا بيريود دو ريبرودكسيون تاع لي فاش. بون اللي فهم صح اللي ما فهمش راه سهل. مي اوسي هاد الكولي شي يدير يجبد وين تاع لا فاش تكون مريضه دونك يديتيكتي سيغتان مالي تاع لي فاش اوتوماتيكمون تطلع في لابليكاسيون. دونك هذا لو فيرمي غادي ايكيبي كاع لي فاش تاعه ويكون عندها ان روتور بلي كونكور لي فاش ها فلانيه راها مريضه ها فلانه خاصها تكوكل ها فلانه خاصها تبرودوزي ها فلانه منا. دونك غادي لا برودكسيون تاع لو فيرمي غادي تكبر بزاف. دونك هذه لا تكنولوجيا جابتها من عند اون انتربريز جوبونس الموند وزادت موديفياتها وستيكاتها وطلقتها في المارشي الجيريان راك شايف. ثاني هي جوبونس بدات في البروتوكول وراها تبيع كلكو عندها كلكو زار تبيع فيهم وش بونس كونتاكتوها مام دي انفستيسور. نقول لكم شا ربحت ثاني باسكو كلاس برومي ايبا ربحت 3 موا دو كوتشينغ في سيليكون فالي. هذا ما كان بون هضرت معاها دانييرمون راها عاده او كور دو بابخاس مي نورمالمون ان شاء الله بربي تروح الميريكان دير حاجه شابه. بون لو بوت تاع هاد لا فيديو سي جوست باش نبين باللي كاين ان بوتونسيال كبير في لي جون الجيريان ولي بروجي بزاف كان كاين تما وما قدوش يدوهم كاع بيان سور. دونك داو 3 منهم انا واحد فيهم. كان عندي بروجي ماشي كان عندي مازال راه عندي بروجي شباب بزاف دوك لونسيه ان شاء الله باذن الله عن قريب. تبعوا لاشين فيديو وهذه هي. بغيت نقول لكم باللي بزاف ناس تحصيلها كاين دي بروجي تاع الانتيليجنس ارتيفيسيال لينيرجي رينوفلابل لي بانو سولار منا مخروطه بلا تكنولوجي. ايا وهذه هي. جيسبر عجبتكم لا فيديو. ديروا الكوراج ديروا لي بروجي دو لي زيدي. كاين بزاف لي زيدي لي اكسبلوطابل قادرين في لاجيري. كاين واحد ليميسيون نقول لكم عليها تبغوا تتبعوها سموها كي فو اتر مون اسوسي تلعب في ام 6 وهذه راها كاينه في يوتيوب. كتب كي فو اتر مون اسوسي تلقى بزاف لي زيدي شابين تاع لي فرونسي يبيتشيوهم قدام دي انفستيسور. وغير ثاني بور انفورماسيون كاين بزاف ناس تحوس على لي انفستيسور جامي انفستي في اون ايدي غير هكا. خاص توجور تكون افونسي يكون ديجا عندك لي كليون تكون عندك اون باز دوني سيتير كي توري له صوالح باينين ماشي توري له ان بيزنس بلان ولا ان بيزنس موديل ايا وصاي يعطيك 100 مليون ولا مليار يقول لك ها قلع. لا جامي تصرا توجور كي يكون عندك اون ايدي خاص تبريزونتيها وتقلع فيها ويكون عندك لي كليون وتكون عندك اون كورب ديفولوسيون. بهذيك لا كورب يكون عندك لافستيسور ويعطيك دراهمه نورمال. دونك ما تستويوش بزاف على لافستيسور يسيو قلعوا وحدكم. ايا وان شاء الله بربي نديروا حاجه ولا دون لا بروشين فيديو ان شاء الله نعطيكم البروجي تاعي نقولها لكم. وهذه هي تهلاو في رواحكم ديروا لنا جيم الا عجبتكم لا فيديو. ايا و تشاو تشاو. Vous allez voir, il est très très ambitieux. C'est l'avant-dernière station. السلام عليكم. كما عندنا ديفيز يعني الناس عندهم ديفيز كاع باغيين يوصلوا لهم صافي ديفيز تديروا ايسي اون ستاغيت عندنا اون فيزيون إيليميتي اللي ما تكملش اون فيزيون اللي تقعد توجور تيفولوي. خليني نكسبليكيكم لونيفير اون تو سيرفيس. كاين 3 سيستيم ديكسبلوطاسيون معروفين في لو موند اللي كامل يوتيليزو. كاين مايكروسوفت افيك لور سيستيم ديكسبلوطاسيون ويندوز. كاين لي بون بلوتو كاع 87% من لو مارشي انترناسيونال. كاين ابل اللي عندها الماك او اس والاي او اس. Et bien sûr, qu'est Linux. Et aujourd'hui, j'ai un grand plaisir d'annoncer la 4e force mondiale, Skylab Genesis.
identifier des choses dans 3 parties. غادي نكونسونطرو على 6 نقاط مهمين بزاف. اول حاجه الشيء اللي غادي يميز هذا النظام التشغيل يجي يسول الشيء الحاجه اللي تخليكم دير على الويندوز ولا السيستم عندك وتوتيليزي سكاي. بون لا بروميير دي شوز سي لا مولتي بلاتفورم اللي تخليك تنجم تانستالي اي تيب تاع ابليكاسيون من اي سيستم ديريكتومون لا ايميلاسيون ولا فيرتواليزاسيون. دونك نجم نطلع الابليكاسيون تاعك على الايفون في بي سي سكاي، نجم نطلع الابليكاسيون تاعك تاع ماك تاع لينكس اي ابليكاسيون ديرها براسك نجم تطلع لك بالسي سكاي. La deuxième des choses, c'est la multi-architecte, qui veut dire que le système d'exploitation va être installé sur une machine, n'importe quelle machine, sur un tablette, sur un smartphone, sur un ordinateur, et un appareil qui a un processeur, je vais là. La troisième des choses, oui, c'est vraiment important, la sécurité totale. Oui, je vais ouvrir comme un challenge, je vais faire un constat à 30 minutes, tout simplement. Non, le sérieux, c'est vraiment sécurisé Win. Du coup, même essayer de faire un virus, mais il parce que l'architecte est différent. Ou là, c'est juste 1% de l'énergie médiane Skype. Maintenant, regardez la langue de violence, la langage de violence. Chez on ne besoin pas des investisseurs, on a besoin des partenaires avec leur expérience, avec leur العلم تاعهم بالتقنيه تاعهم كل شيء باسكو الدراهم ساهلين باش نجيبوهم مي يكون عندك ان بارتنير اللي يفهم وينجم يدعمك هذاك اللي نحتاجوه اكثر. عندنا pour le moment 5 utilisateurs bêta le monde complet c'est pas juste en Algérie اللي راهم prêts باش يميغروا vers une version plus stable parce que là تلهم la version 1.5 elle a 30% de capacité et ça c'est tout. ايه وي قبل ما نكمل هذه سي كانونيكال. إلا ما تعرفوش كانونيكال سي لو بروميي كونكورون تاع مايكروسوفت. عيطونا ولا انيمي ils sont prêts de collaborer avec Skype ici en Algérie pour distribuer un système international. Et on est prêt de signer le contrat, Inch'Allah, dans les prochaines. Merci à tous. Allez, go. Bonsoir à tous. Bien sûr, juste. Je commence? Bien sûr, juste une seconde. Smart Farm, une start-up en cours de création dont le but est l'intégration des nouvelles technologies dans les élevages de bovins laitiers. Savez-vous qu'on passe à côté d'une vie meilleure? En Algérie et dans plusieurs pays dans le monde, les éleveurs souffrent de plusieurs problèmes. Parmi eux, aujourd'hui on va citer les 3 principaux problèmes. Le premier problème, qui est le plus fréquent d'ailleurs, c'est le fait qu'ils ratent les périodes de chaleur, c'est-à-dire les périodes d'insémination artificielle. Et ceci signifie une perte de production de 21 jours, qui est l'équivalent de 10 000 dinars approximativement. Le deuxième problème qui est lié à la santé de l'animal, c'est-à-dire que les vétérinaires et même les éleveurs interviennent tardivement pour soigner les maladies. Et ceci cause une perte d'argent, une perte de temps et parfois même une perte de vie. Un troisième problème, c'est le fait que les agriculteurs sont toujours dans l'obligation de rester à proximité de leurs élevages et pour faire un suivi. Pour remédier à ces problèmes, Smart Farm vous propose une solution simple, utile et qui devient indispensable après son utilisation. Donc il s'agit d'un collier intelligent détecteur de chaleur et de maladie. Ce collier mesure l'activité de l'animal. Au cas de sous-activité ou de suractivité, c'est-à-dire une anomalie, une notification sera directement envoyée chez l'éleveur. Smart Farm a également développé un système un peu unique. On va dire que tous les colliers seront connectés vers un collier central ou bien un collier radar pour économiser. Donc, c'est-à-dire que le coût du produit sera moins cher, sera facile à utiliser et aussi sera, c'est plus pratique, quoi.
Donc tout ce système permet à l'éleveur de gagner du temps, de gagner de l'argent et augmenter la production de près de 20%. Actuellement, on vise le marché algérien et au bout de quelques années, on compte se positionner sur le marché africain et pourquoi pas le marché mondial. Nos utilisateurs sont les éleveurs, qui sont auprès de 60 000 éleveurs en Algérie, avec 970 000 vaches laitières, rien qu'en Algérie. On passe au plan financier, que Smart Farm a établi avec un expert du domaine. Au bout de la première année, donc nous prévoyons la fabrication de 1200 colliers avec un abonnement mensuel de 1500 dinars par collier. C'est-à-dire que les colliers ne sont pas vendus, mais plutôt les éleveurs vont payer un abonnement de 1500 dinars uniquement. Pour ceci, nous avons besoin de 11 millions 100 000 dinars pour atteindre un chiffre d'affaires de 11 millions 700 000 dinars. Notre valeur ajoutée, notre système, notre produit nous différencie de n'importe quel autre produit qui existe ailleurs. Pour cela, Smart Farm a déposé un brevet d'invention car notre produit est vraiment différent des autres produits. Et oui, vers la fin, je vous le dis, Smart Farm, c'est la solution et elle améliore la vie des éleveurs. Et je vous remercie pour votre attention. Régulièrement dans ce journal, des start-up algériennes innovantes. La finale ELIP s'est tenue hier soir à Alger, une finale qui a primé 3 start-up innovantes. Pour les start-up qui n'ont pas eu de prix, vous allez le voir, l'aventure entrepreneuriale ne fait que commencer. Ils affichent une véritable détermination de faire de leur start-up un véritable levier économique pour le pays. Walid Yousfi, reportage. C'est une cérémonie qui vient couronner 2 années de formation et de coaching à travers 23 wilayas du pays. Des objectifs atteints et même dépassés. La preuve, 25 startups ont été créées, mais pas que. ELIP, Entrepreneurship Leadership Innovation Programme, qui a formé 1900 jeunes et qui a incité 250 startups qui sont dans le pipe. Nous avons pu aider 26 entreprises à être créées avec registre de commerce. 80 sont aussi en cours. Et ce qui est à retenir, c'est que beaucoup de jeunes ont breveté, mais pas breveté pour mettre des brevets dans le tiroir, breveté pour vraiment créer des startups à faire potentiel et technologique. Avant le lancement de la compétition, les startups présentent leurs projets aux visiteurs. Des projets innovants qui souhaitent révolutionner des secteurs comme le tourisme ou encore la livraison à domicile. Aizen, c'est un générateur de plateforme dynamique pour agences de voyage qui vient lui apporter une fluidité en gestion et qui est là aussi pour apporter du confort à la réservation des clients. Telwa Company, c'est une start-up qui travaille dans la revalorisation du marc de café. On a pensé à revaloriser et à retransformer cette matière-là afin de produire des produits 100% naturels comme des savons, on a des savons, des pots de fleurs. Healthy food, c'est pour les gens sportifs qui n'aiment pas trop les pizzas, les fast-food et les snacks. Alors on prépare des repas sains. Pour accompagner ces startups et faciliter leur développement, le gouvernement promet de mettre les bouchées doubles. Les startups qui sont en train de se développer depuis quelques années, qui rencontraient des difficultés, notamment en matière de financement, etc. Le fait qu'il y ait un ministère qui est dédié à ces startups-là, je suis convaincu qu'il va y avoir déjà l'aspect réglementé, le Startup Act, tel que ça se passe un peu partout dans le monde. Et aussi en matière de financement, il y a déjà les ministres concernés sont en train de faire ce travail là dans le cadre de leur plan d'action qui va passer bientôt au niveau du Conseil du gouvernement, Conseil des ministres, puis au niveau de l'APN. Aussi, la décision du gouvernement de la mise en œuvre de l'agence du numérique, normalement, Inch'Allah, avant juillet. Même si le projet ELIP arrive à terme, l'aventure entrepreneuriale ne fait que commencer pour des centaines de jeunes. Une volonté à la hauteur des ambitions de ces start-upers.
Maintenant, je pense que l'État, elle favorise la création d'un nouveau modèle économique et c'est la création de la richesse, c'est la multiplication de création de richesse. Je vais vous dire un petit aperçu de mon expérience, c'est qu'à un moment donné, il faut sortir de son hibernation. Et chercher derrière les initiatives, enfin prendre l'initiative et chercher derrière les opportunités afin de créer, d'innover. Et cela peut vraiment nous catapulter vers le haut. Non seulement pour un apport personnel, et c'est aussi pour l'apport du pays. Voilà pour ce concours et ces témoignages. Et puis sachez que شباب بأحلام تلامس عنان السماء. انطلاقتهم كانت بفكرة سرعان ما تحولت إلى مشروع فمؤسسة ناشئة بفضل برنامج للتدريب في ريادة الأعمال، القيادة والابتكار. اوتو فيجيتال دكتور اللي هي عباره عن اباراي ديتكتي الامراض تاع النباتات والمحاصيل الزراعيه. احنا من ولايه البواقي وحنا ثاني ننتميو لهذا المشروع إيليب اللي هو تاع المقاولاتيه والرياده والافكار المبتكره. وصلنا لهنايا لافينال يعني النهائي، كنا من الرابحين اللي وصلنا لهذا النهائي. هذا البرنامج عاوننا بزاف. او نيفو تكنيك سي لا ملتي بلاتفورم اللي يخليك يعني تنجم انستالي بليزيور دي زابليكاسيون من أنظمة مختلفة. سافو تنجم يطلع اللوجيسيال تاع ويندوز تاع لينكس تاع الماك الابليكاسيون تاع تليفوناتك تطلعيهم كاع في اباراي وحده. سي بوسيبل دو فير ليفري دي روبا دي ميديكامون دي فيتمون نيمبورت كوا. ستادير حنا نحاولوا نلحقوا لو كونسيبت الالجيريان باللي يقدر يقعد في دارو ولا في البلاصه اللي راه يخدم فيها ويلحقوا نيمبورت كوا جوست اترافير ان سامبل كليك في انترنت سي تو. لو برودوي تاعنا سي لا برودكسيون تاع لي زو اون بودر، هو البيض غبره باستوريزي كيما اللحظه كامل. علاش لي زو اون بودر؟ باسكو باش نريغليو البروبليم تاع لا دوري دو كونسيرفاسيون دي زو، باسكو عندنا في الصيف في لي سيزون استيفال عندنا اون بيرت في ليكونومي الجيريان امبورطونت. عندنا دي زو اللي نرموهم علاش؟ باسكو في السخانه يخسروا. حصيلة برنامج التدريب إنشاء 24 مؤسسة ناشئة وعشرات براءات الاختراع وشراكات مع فاعلين في القطاع الاقتصادي. كاين عمل نتاعنا ونتاع الفريق نتاع الجمعيه، ولكن كاين كذلك تدعيم نتاع السلطات المحليه وكذلك المسؤولين اللي دعموا هذا المشروع. والان شفنا باللي النتائج تفرح بزاف، ومازال يكون عمل في لو تيران لخاطرش المرافقه تسمح للشاب باش ينشأ المؤسسه تاعه. مشاريع قد تشكل رافدا من روافد النمو الاقتصادي إذا ما لقيت ما تستحق من مرافقة وتشجيع.